اخیر کی ہونا، منجے تے لوگاں نے پونا تے تنگ جا تھا ہونا، جتیا نیرا ہونا ہی دوتے جا کے سیٹ ہونا تے لوگا، تو قبر دے اندر چلے جانا، کوئی روشنی نہیں، کوئی ہوا نہیں ہوتی، تو گردی سا ہے ترکستان، ترا سب کسرو سب بستان، بعد جائے تو گورستان، بتا رہی کیوں تن آئی، میں اللہ رحمت فرمائے مولانا داخان بریلی رحمت اللہ، جدو خیال کیتا بیا تیرا لوڈ شیڈنگ ہوندی ہے، کو اپا نیرا ہو جنا ڈر جانے، پھر کی ہویا، نیانے رون لگ پہن دے، قبر تاری، اندھیرا، لید میں عشق رخ شاہ کا داغ لے کے چل، جدو فکر پیدا ہوئی، قبر دے میرے کی بنوں گا، پھوسے رسول اللہ دی محبت داغ دل چلا لے، کیا چمک رہا ہوں، لہد میں اس کے رخ شاہ کا داغ لے کے چلے، اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے، اس تو خواجہ صاحب فرمایا بندیا خدا دیا تو بادشاہ بن جا، باغاں دا مالک بن جا، ود جائے تو گورستان بتاری کی اتنا ٹکھانا تخیر ہوئی ہونا نا، حکمران ہوئے کہ بادشاہ قبرستان ہونا، تنگ دی جگہ ہونی تو اتنے ہونا، تو در صفے گناہ گاراں بمانی آج و حیران، ود تو در صفے گناہ گاراں بمانی آج و حیران، مجرمانیاں صفاں کھڑیاں ہونیاں، اللہ تختے ہونا فرشتے کھڑے ہونے ہتھ کریاں نے کہ جہنم پڑک رہا ہونا، تو در صفے گناہ گاراں بمانی آج و حیران، تو اسے بے بس اور حیران پریشان کھڑا ہونا بے ہن کی بنے، نہ پتر مدلی ہونے، نہ بی بی ہونی، نہ یار دوست، نہ وکیل ہونا، تو در صفے گناہ گاراں بمانی آج و حیران، بے بس ہو کے بے اپنا اسے کوئی چاراں دیکھ رہا ہوں آگی ہے نا، تو در صفے گناہ گاراں بمانی آئز و حیران، بطر ساخر تو اے نالا آدھا افزار، اور بے کفا شرمندی ارزلت تو بجا کی پلے جرے ہونا، جو بات کرنیا لگی جا جہنم سے ٹھے، اللہ پاک نے فرمایا جہنم پہ سلو پھل جائی، مارو انہوں بیڑیاں بے سر جو دوزخ دن، جو سے اکھنا زوک انہا کانت اللہ دیدل، چک سواد ہونا تو بڑا دنیا جی مزد بنیا پھر اللہ سے چودری بنیا، سواد بے خون پر کئی چنوں ملیا، او دے بارے جاوے پتر سا آخر تو اے نادا ازاں اے فضا اور رسوائی، بے اکل ہے گیا تے بے وقوفا اس ذلت رسوائی تو بچ جا، کروڑا مخلوق ویندی ہونی تو جنہوں چھتر پہ رہا